اڙي ٻڏي نٿو مرين توکي ته شرم ئي نٿو اچي جيڪو اچئي ٿو گهر وٺيون ٿو اچيس. اڙي اهو هيو ڪير؟ ڪاسائي هيو ڪاسائي کي وٺي آيو هيم. اڙي ڪاسائي هيو؟ سائين سائين مرشد سائين هلو هلو ائين نه ڪيو هلو سائين. او جاني. ها جي مکڻي. جاني هن عيد تي قرباني لاء ڍور ورتو ٿي. ها ورتو آ. ها پوء ڳالهه ٻڌ، پنج ڪلو گوشت منهنجي چاچي جي لاء رکجانء، پنج ڪلو گوشت منهنجي ماسي لاء رکجانء ۽ ڏهه ڪلو اسان جي گهر جي لاء رکجانء. مکڻي هن ڪري ڍور توڏي ٿو موڪليان، قرباني تون ڪر، مون ڏي ٽي ڪلو گوشت موڪلجانء. حق! مان پنهنجي جن کي گهرايان ٿو، منهنجا جن حاضر ٿي. حڪم منهنجا آقا. منهنجا ٻه ڪم آهن، هڪ ڪم توکي لازمي ڪرڻو آهي. ٻڌايو آقا. مون کي روڊ ٺهرائي ڏي، پاڪستان کان چين تڪ مان موٽر سائيڪل تي چانهه پيئڻ ويندس. روڊ نٿو ٺهي سگهي آقا، ڏکيو ڪم آ. ٻيو ڪم اهو آهي، منهنجي گهر واري کي منهنجو غلام ڪر. آقا اهو ٻڌاء روڊ ڊبل هجي يا سنگل؟ ٻڌ منهنجي ڏکن ڀري ڪهاڻي. جلدي ٻڌاء ادا منهنجي اکين ۾ اچي ٿو پاڻي. وڏي عرصي کان پوء هن ڪني شڪل جي هڪ ڇوڪري ڪيو پيار. اڳتي ٻڌاء. ٽيون ڏينهن اهي پري لڏي ويا يار.